ہاں جی بالکل، اس وقت اساں گھر ہی موجود ہیں اور اج اساں پٹساں تھوم۔ تے منصور جٹ صاحب ہوراں دا بڑے عرصہ پہلا تھوم پٹی چھوڑیا سا، تے انہاں نا تھوم کافی مثلاً پولی زمین وچ موجود سا، جڑا کہ انہاں نیلیاں بوٹیاں کی چھکیا تے باہر آئی گیا سا، لیکن ساڑا تھوم جڑا او کافی سخت تھا، تے گوڈی وغیرہ بھی اس کی صحیح نہیں ہوئی سکی۔ تے اج اساں تکساں کہ کہہ جا تھوم نکلنا۔ کل اساں تھوڑا پٹیا آ، لیکن کوئی خاص نہیں نکتا، لیکن باقی جڑی جگہ سی او اساں جانے آں تے اس کی مثلاً لوڑنے آں تھوم کہہ جا نکلنا۔ تے باقی ہن میں ایک ہور چیز جلیاں چان لگا آں، اے دو چیزاں استعمال کرساں تے تھوم پٹساں۔ تے باقی اے جانب تساں تکی سکنے ہو، کوئی دھنیا وغیرہ لایا سا، لیکن اے دھنیا کافی اچھا ہوئی گیا اس جگہ، ٹھیک ہے۔ تے اگے ٹماٹراں نی ایک بوٹی تساں کی نظر اچھنی پئی ہوسی۔ تے کوئی نیلیاں مرچاں کوئی دو چار لائیاں سی، لیکن ککڑیاں پٹی گئیاں۔ تے باقی ادھر اساں جڑا بوٹا لایا سا لکاٹاں نا، او ماشاءاللہ بڑا صحیح رہیا اور اچھا قد کرنا پیا۔ تے باقی ناظرین، ہن اساں آئی گئے اپنے ٹھیے پر۔ تے ایک او تھوم کل پٹیا سا، تے او جگہ وی تساں کی دسنے اساں، جیڑا کل پٹیا سا۔ اے رکھی ہوئی ہے پاتر۔ تے ہن اساں جیڑی کل اے جگہ جتھوں اساں تھوم پٹیا سا، اے جگہ تھوڑی کھنوترساں۔ اس تو بعد اے جیڑی اگلی جگہ یا اتھے مزید تھوم موجود آ، او پٹی تے تساں کی اساں دساں۔ اپنے اپنے علاقے نا اپنا اپنا سسٹم آ، ٹھیک ہے۔ اے تساں تکی سکنے ہو، اے زمین کافی پولی ہے، تے کیونکہ اساں اس کی کل کافی پھرولیا پھرالیا سا، تے اج بھی اساں اس کی تھوڑا پھرولی پھرالی چھوڑاں کہ بارش وغیرہ ہوئی سکنی ہے۔ تے اے پھر اگلا مزید تھوم یا کوئی ہور چیز لانے آستے زمین پولی رہسی۔ تے اس جانب وی تساں تکی سکنے ہو، ٹھیک ہے۔ خاص کری جیڑا اے ہتھیار آ، اس کی کافی سارے بندے جاننے ہوسن۔ اے بہت پائے نی چیز ہے، رمبے تے بیلچے کولوں وی زبردست چیز۔ اے خاص کری جیڑا کنڈے شنڈے کٹھے کرنے ہون، انہاں وی بڑا کم اچھنا آ۔ تے اس تو علاوہ اے جیڑا وچ تساں تکنے ہوسو گند جو، باقی اے جیڑا تساں تکنے ہوسو اے گند وغیرہ وچ پیا ہوا، اے وی کٹھا کرنے آستے بڑا چنگا آ۔ ٹھیک ہے، اے تساں تکنے ہوسو کہ میں اس نے وچ اے گند شند وی کڈی تے گھنی جاساں۔ اے تکنے ہو جیڑا ہتھاں نال بندہ کافی دیر لگا رہتا، اے گند صاف نہیں ہونا۔ تے اے کوئی تھومے نی گنڈی کوئی کلے نی میں کھڑا ہوئی، وہ آئی گئی۔ تے باقی ادھروں ہن تقریباً صاف آ، تھوڑا تھوڑا چاہیے نا۔ تے ہن اساں اس کی پٹنا شروع کرساں۔ تے تساں کی اگلا منظر وی دساں۔ ٹھیک ہے، تے ناظرین، اے جگہ ہی آ، کیمرہ ماری ادھر دسو جی۔ اے او جگہ ہے جیڑی رہنی ہے، جتھوں اساں تھوم کڈساں۔ تے پھر اگلا منظر وی تساں کی دساں۔ اس وقت اساں اے تھوم وغیرہ کڈیا آ، تے تھوڑا تھوڑا اے کڈساں کیونکہ زمین کافی سخت ہے۔ تے باقی ہن تساں تھومے پر وی کیمرہ ماری تے دسو، ماشاءاللہ بڑا زبردست تھوم نکلتا آ، تے ہے وی اے بالکل دیسی آ۔ تے باقی ہن جلنے آں اگے، تے اگے جلی تے تساں کی پار مزید منظر دسنے آں۔ اتھے کوئی نویں جگہ سلیکٹ کیتی ہے، بوٹے وغیرہ کپنے پیسن، لیکن جگہ بڑی زبردست ہے، تے تساں کی پسند ایسی۔ تے باقی ہن آئی جو، تے ادھر جلی تے پھر اگلا منظر تساں کی دسنے آں۔ اچھا، باقی ہن آئے آں گھر، تے سامنے تساں تکی سکنے ہو کتا بالکل دھپے آ، تے رولا بنا سا، تے میں پتہ نہیں کیاں رولا بنا، تے ہن اس کی کالو کی کھولنے آں۔ سمجھ لگی نی؟ تے ماڑے تو بغیر اس کالو کی اتھے کوئی ہتھ نہیں لائی سکنا، ہتھ لایا تے ہتھ چیری چھوڑے۔ بڑا چنگا کتا آ۔ ہاں جی، گرمی لگی گئی سی۔ ہالا، اس کی ہن کھولنے آں، آزادی دینے آں۔ جلو، لنگھو، آئیو۔ اے تکی سکنے ہو، اس تھومے نے وچ کچھ کلے نا تھوم سا تے کچھ اجا نا وی اساں مکس کیتا۔ تے باقی ہن جلنے آں والدہ کول، انہیں چیک کرانے آں۔ اے تکو جی، ٹھیک ہے۔ سوہنا۔ سوہنا۔ فرسٹ کلاس۔ ہاں۔ پسند آیا نہیں؟ بہت سوہنا۔ اعلیٰ۔ بہت تعریف ہے۔ یہ سپیشل تساں واسطے آ، تے مزید اجے پٹنے جوگا باقی آ، او وی دساں تساں کی تے، اے سب تساں نا۔ ٹھیک ہے؟ بہت سوہنا۔ ہاں، اگے تساں اے اساں کی ہانڈی چ بائی تے دینا آ۔ ہاں۔ جلے وی ہانڈی پکاؤ، جلے وی اے کڑیاں ہانڈی پکان، تساں نا کم آئی نہیں تھوم دسنا، چار پنج گنڈے جڑے وی بنے۔ ٹھیک ہے؟ بہت سوہنا۔ تے ناظرین، آ تکی سکنے ہو تھوم۔ تے باقی ہن جلنے اگے، کیونکہ ایک نواں منظر دسنے آں۔ کوئی ڈالا بند کیتا، کوئی ڈالا بند کیتا، کچھ مجبوریاں نے پردیس پسند کیتا۔ او کچھ مجبوریاں نے پردیس پسند کیتا۔ کوئی ڈالا بند کیتا۔ مزہ کالیاں والاں دا، مزہ کالیاں والاں دا، تینوں چنا کیویں پتہ ساڈے دل دیاں حالاں دا۔ او تینوں چنا کیویں پتہ ساڈے دل دیاں حالاں دا۔ ناظرین، تساں کی یہ گل بھی بانے جلاں کہ بے موسمیاں جنوں کھجوراں پکیاں، تاریخ اچ اس طرح کدے نہیں ہویا، لیکن جنوں بارشاں نے زیادہ ہونے نی وجہ تھی بے موسمیاں کھجوراں پکیاں۔ اے سامنے تساں تکی سکنے ہو، تھوڑا جہا غور کری دسیا ہے۔ ماشاءاللہ۔ تے ہن انہاں نا مارساں پھکا تے چیک کرساں کہ کھجوراں کوئی مٹھیاں وی آئیاں یا کوئی نہیں۔ اے بالکل بے موسمیاں کھجوراں ہیاں، تکی سکنے ہو اجے پھل پورا بڑا نہیں ہویا۔ مارنے آں پھکا تے تساں کی دسنے آں۔ اے مٹھیاں ہیاں جی، اے مٹھیاں ہونیاں نہیں سی چاہیدیاں کیونکہ بے موسمیاں ہیاں، لیکن پھر بھی مٹھیاں ہیاں۔ تے اللہ نے جڑے پھل فروٹ ہے، تے باقی ہن جلنے اگے، تے تساں کی اگلا منظر جلی تے دسنے آں۔ تے باقی ہن اساں اپنے دوئے ٹھیے پر پہنچی آئے آں۔ تے اتھے اساں کچھ مرغیاں وی پنج ست دیسی رکھیاں ہویاں۔ تے ہن تساں کی دساں او جگہ جتھے کسے دور اچ شیڈ اساں بنایا سا۔ تے شیڈ ہن ختم ہوئی گیا، اپروں چھت ختم کری چھوڑیا، کیونکہ کوئی بندہ نہیں سا رہیا اس کی چلانے آستے۔ تے اساں سوچیا کہ ہن اتھے اساں کوئی جڑے اس موسم نی سبزی ہے، چاہے او کوئی بھی ہے، او لاساں۔ تے اج تو اساں تیاری اس نی شروع کرساں، تے ساڑے اگلے جتنے وی ولاگ ہوسن، اس نے وچ اکثر جڑے ساڑے ولاگ ہوسن، او اس جگہ نے ہوسن۔ تے آئیو پھر۔ کوئی ندی کشمیر دی اے، کوئی ندی کشمیر دی اے، مل کے وچھڑ گیاں، ساری گل تقدیر دی اے۔ مل کے وچھڑ گیاں، ساری گل تقدیر دی اے۔ کوئی ندی کشمیر دی اے۔ رنگ بدلاں دے لال ہو گئے، رنگ بدلاں دے لال ہو گئے، جے توں نسے پل وسدے، اونوں ویکھیاں سال ہو گئے۔ او جے توں نسے پل وسدے، اونوں ویکھیاں سال ہو گئے۔ رنگ بدلاں۔ تساں کی میں او جگہ بھی دسنا ہاں، ٹھیک ہے۔ تے کچھ مٹی تے اساں کڈی تے باہر سٹی وی آ، لیکن ہن ایہا مٹی چائی تے پھر اندر آننی پیسی۔ اے جگہ وی کافی اچی ہے۔ تے نیچے میں تساں کی دسنا ہاں۔ ہائے ہائے ہائے، اے جڑی کندھ ہے، اے اتنی اچی ہے ناظرین کہ اس پروں کوئی وی مال مویشی اپر نہیں چڑھی سکنا، ٹھیک ہے۔ تے اے تساں تکی سکنے ہو، کافی اچی کندھ ہے اے۔ اے کم از کم کیمرے چ تساں تھوڑی گھٹ لگنی ہوسی ہے، لیکن 8-10 فٹ اے اچی ہے۔ ٹھیک ہے، کوشش کرنا ہے کہ ہر جگہوں ادھروں سمجھو اس نی ایک حد بندی ہے، اچی جگہ ہی ہے، اس نے اندر کوئی بھی مال مویشی نہیں اچھی سکنا۔ ٹھیک ہے، اے سامنے تساں تکنے ہوسو، اندر کافی جگہ اساں کی وافر مقدار وچ لبھی جاسی، جس نے وچ اساں ہر قسم نی سبزی وغیرہ لائی سکساں۔ تے کتا بھی تساں کی ماڑا دسنا پیا ہوسی۔ تے باقی اس جانب تساں تکنے ہوسو کہ کوئی درونی نا بوٹا، تے او بھی اپنے پھل وغیرہ کڈنا پیا۔ ٹھیک ہے، اے میں تساں تھوڑا جہا زوم کری تے دسنا ہے۔ ماشاءاللہ، اے سامنے تساں تکی سکنے ہوسو۔ کیا کرنے ہو؟ کیا کرنے ہو؟ اللہ، اللہ، اللہ۔ اے بھی ماڑے نال آئی تھی، ماؤ نال۔ میں جی آئی ہو۔ کم کرسو؟ کم کرسو؟ کم کرسو؟ یہ کم کرسو؟ وہ کرسو، کیا کرسو؟ اچھا، ماشاءاللہ جی، سامنے تساں تکنے ہوسو، اساں اس نا ایک تھوڑا جہا حصہ تیار کیتا آ۔ اگے کوئی تھوڑی جی سبزی اساں ہن دسنے آں۔ اے سامنے تساں تکو، جلے تساں سبزی لاسو تے ایہہ جی ایک ڈھیری بنانی پیسی، اچھے طریقے نال گرو کرسی تے اچھی فصل تاں ہونی ہے۔ اے ایک زراعت آلے نا عمل سا، ٹھیک ہے۔ تے اے تساں تکی سکنے ہو، تساں کی ایک ہور اینگل نال بھی دسی چھوڑو۔ اے سامنے تساں تکو، اساں اے ایک لائن تیار کیتی ہے۔ اے صرف اور صرف اج نا ساڑا اے آغاز آ۔ تے باقی اس تھے کتنیاں لائناں تیار ہوسن؟ تقریباً ست اٹھ لائناں تقریباً تیار ہوسن، ٹھیک ہے۔ تے پھر جائی تے اے سسٹم اگے چلسی، ٹھیک ہے، اے تکی سکنے ہو۔ تے باقی اس نے وچ ہن کاہ شاہ چننا نکا نکا باقی آ۔ تے باقی مزید تساں کی اساں اگلیاں ویڈیو چ دساں کہ اساں کیا کیا۔ ویلکم بیک ناظرین، تے امید کرنے کہ اجے نا ولاگ تساں کی پسند آیا ہوسی، تے اپنی قیمتی رائے نال بھی اساں کی ضرور آگاہ کریا کہ اجے نا ولاگ تساں کی کیا جا لگا۔ تے باقی اساں اج تساں کی دسیا کہ تھوم وغیرہ پٹیا آ، تے بڑا مثلاً دیسی جا ماحول ہونا آ اے، ٹھیک ہے۔ تے او وی تساں کی اساں دسیا، تے اجے تھوم ساڑا پٹنا کچھ باقی وی آ، کیونکہ زمین تھوڑی سخت ہوئی وی۔ تے باقی اے جیڑی جگہ تساں کی نظر اچھنی پی ہے، اے سامنے تساں تکی سکنے ہو، اتھے اساں کی ایک جگہ بڑی خوبصورت لگی، تے کافی مثلاً جنگل نے وچ لگی۔ تے اساں سوچیا اساں کہ اتھے اساں کوئی دیسی سبزی وغیرہ راہی کناں، جیڑی کہ اچھنے آلے وقت اساں کی کم اچھے، تے اساں کی بازاری سبزی نہ کننی پے۔ سبزی پر او لوک جیڑے او سپرے وغیرہ کرنے، ٹھیک ہے، کھاداں وی بانے، او تیز ترین مثلاً اگاؤ نے مارے کرنے، جیڑا کہ صحت واسطے سخت مضر صحت ہونا آ، ٹھیک ہے۔ تے امید کرنے کہ اجے نا ولاگ تساں کی پسند آیا، کمنٹ وچ اچھی تے اساں کی ضرور دسیا کہ اجے نا ولاگ تساں کی کیہہ جا لگا۔ تے ٹھیک ہے، پھر ملساں اگلے ولاگ وچ، تے اللہ سوہنے نے۔